سلام، خوش اومدید به همین گیم شو و واکنش و بررسی استیت آف پلی پلی‌استیشن در خرداد 1403 یا جون 2024. تازه 30 سال دیگه مونده، ولی این بار برو بریم. خدا داده فقط کنکورد نشون ندید، فقط باید کنکورد نشون ندید. کودرتون میکنم. Hi everyone. I'm Asad Kizilbash. من اسد گیزلباش هستم. PlayStation Studios. بله، تو کارم خواهد یه سریالی معرفی کنه بهمون. I'm here to welcome one of the newest members of the PlayStation Studios. من می‌خوام یکی از اعضای جدید خانواده PlayStation رو بگم. Firework Studio. کنکورد. کنکورد. حالا ببینید اف بازی شبیه ساز هواپیمای کنکورد. Last year. They're revealing gameplay captured in-engine on PS5. Here's an extended vignette introducing some of the cool characters you'll find. اول میخوام کاراکترهای بهتونشون بدم. اینجا رو بررسی کنم چه درست پیش میره. این گرافیکشه کریتر سیتی. نه، not actual gameplay. اینا CG-ه. وای، ولی قضیه هم ایست که داستانش جلی‌تر از اون چیزی که فکر میکردم. چند لحظه قبل چه خبر بوده؟ It was a spontaneous creative decision made after years of careful research. Being really old and almost dying a bunch doesn't count as research. Almost dying is the best way to learn how not to die. Besides, it worked, didn't it? How much longer for the upload? You'll like it. Trust me. No. Do not trust him. Oh. Where is this coming from? It's coming from you back on the ship saying, "Trust me, we're professionals. We'll stick to the plan. We can do this." And then That was not the plan. Technically, it was a plan. It just wasn't the same plan that we started with. If we don't leave with this blue button... Amar! We will. Mm. We will. I'll be waiting outside. No one moves. That's someone else. What? This? Funny. حالا گیم پلی نه هنو سو سی جی هستی. اسنایپر چقدر جب اوورواچی داره. Fine. I only got one of my legs. How are those hands? چقدر متفاوت کاراش. قدرت‌ها، شکل آدم‌ها، همه چیز جدیده. فکر کنم این رباته که از کاراکترامون باشه. این اوورباچ. دفاع. I am developing a taste for destruction. Goodbye. This would be a very dishonorable way for us all to die. Don't worry! Nobody's dying dishonorably! And also, we're bringing this back with us! Hey, Mark. What are you doing? داره تصمیم میگیره. Getting us to the rendezvous point. Perhaps we should have let go also. One off. Do not get. چقدر کاراکتراش متفاوته. همه چی دارم فکر میکنم شبیه کیان. Oh, look, there they are. Glad you avoided a dishonorable death. خیلی دوست دارم ببینم گیم پلی این بازی چجوریه. شرط بدم این اوورواچه. I knew this was gonna work.
ولی امیدوارم نباشه این اوربات واقعیتش. حالا حالا دنیاشو خیلی خوشم اومد. So do you like carry it around with you for emergency bland situations or whatever? Hey Mara. Don't joke about something like this. Boss, our next job is somewhere with less scaffolding. No scaffolding, zero scaffolding. I promise. For the Guardians of the Galaxy, there, Kamala. We were apart for so long. I thought I'd never feel your fiery embrace. دقیقاً سیارمون میره به اون سمت. برو توی بازی ببینم چه جوریه. بکنم آخرش گیم پلی نشون میدن آن. خیلی دوستان ببینم گیم پلی این چیه. Concord is a 5v5 first-person shooter in the vibrant sci-fi universe of the Concord Galaxy. In Concord, the moment you log on, you are part of a crew known in our galaxy as Free Gunners. A group of gunners for hire known in our galaxy as Free Gunners. Free Gunners are those lucky enough to be free to roam the stars. اینا دیگه گیمپلی بود. They take high-stake jobs on worlds across wild space. اینا کارشون اینه که برن کارهای خیلی سخت در سرتاسر کهکشان ها بگیرن و برن انجامشون بدن. این اولین نگاه به گیمپلیشه. این اوورواچه به نظرم. دقیقا. فرود میاد. بله بله. ویل. خوبه؟ خوبه؟ اوورواچه. لینوکس. اصلاً به پلی استیشن نمیخوره همچین بازی بسازه. آی خیلی خوشحالم. اتفاق جالبی قراره بیفته توی این بازی. هیمار اسمشه. حالا سوال اینجاست. آیا فری تو پلی یا پولی؟ نمیدونم. دلم میخواد کدومش باشه. استور چایلد. ها ببین سوم شخص میشه وقتی میدوه. اصلا قیافه شبیه بازه پلیستیشن نیست. این اوورواچه. وان آف. اصلا انتظار هم چیزی نداشتم. این بازی میتره کنه. بعد ببینیم چیه، فری تو پلی یا پولی. اون خیلی تاثیر میذاره تو قضیه. اگه پولی باشه بد نیست واقعیتش. همه چی اوکی، اینجا چیزا اوکی همه چی. کونکور Chest frame. بزنیم چی میگه؟ کی میاد؟ الان فکر نکنم بیاد. برای بچه ها دارن جمع میشن. بخواهم به بابه پیبندی. We leaned on the strengths and background of our team to make a tight, well-balanced FPS that feels great to play. در کنکورد با استفاده از پشتبانه که در بازی دیگه داشتیم مثل دستینی و کال آف دیوتی و همین اوورواچ و این دوشیزا حالا تونستیم اینو بسازیم. We ended up finding ourselves influenced a lot by fighting games and even strategy games. میگه ما توی این بازی خیلی از بازی های مبارزه‌ای و استراتژی الهام گرفتیم. سوال اینجاست. ببین یه سری کاراکترهای دیگه هم داره. فقط نمیتونی که همین چهار تا باشه. میگه ما جدای از مبارزه مستقیم با تفنگ یه سری تجهیزاتی هم داریم که مثلا میتونی یه چیزی رو بذاره که تو محیط بعدا میانه فرسادن بزنه. هیلینگ پت داره، چه میدونم نارنجک بذاره. Coordinated teams can set up and plan ahead, and depending on where and when it happens, players can shift the battlefield to their advantage. خوش آمد. این باز سرمایه‌گذاری درستی بوده. خب کاراکترها. خیلی خوب کرد. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 کاراکتر با لانچ بازی. هر بار که هر هفته وارد کانکورد میشید، داستان بازی گسترش پیدا می‌کنه، چیزای سینماتیک می‌بینی،
و یک داستان در حال پیش رفت. بیبی this is PlayStation man. ما داستان هم میخواییم برای بازیمون. دقیقا بیسوسی آگست خیلی خوبه توی تابستون مرداد عالی بود ارزش شده است. اصلا انتظار نداشتم همین چیزی باشه. عالی بود. ششم جون بتا ارلی اکسس پوله. حالا نفهمید پوله چیه. بتا ارلی اکسس فور یو اند چار پلیر. عالی بود. تمام شده ست اپ پلی. چه آرت قشنگی. گاد اف وار پی سی. خب دیگه آقا بازیمون اومد واقعا فراتر از انتظار بود. خوشم اومد. اصلا از پلیستیشن انتظار نشتم همچین چیز رو ببینیم. کپچر آن پلیستیشن به نظرتون کی میاد؟ سپتام پیش بینی میکنم. سپتام شاهکار. جتپک وای جتپک برداشته به هورت پیسی نیکسیز نمیموره. امیدوارم خوب این کار کرده باشه. فریم ریت باز تمام استانداردها رعایت میشه. بالاترین سطح استاندارد توی بازی‌های پی سی. الان آلترا وایدش نشون بده ببینم چجوریه. انویدیا دی ال اس اس 3.7. 3.7 هم داره مگه؟ این تنها چیزی که من تو بازی‌ها دوست دارم. آه بوله حالا رو آوردن. خیلی خوبه. چه حال میکنن پی سی پلیر ها. خودم حال میکنم با این بالا. چه حالی کنن بچه ها. این بازی شما نیاز از همه نسخه هاشو بازی کنید. صرفا 2018 رو بازی کنید تموم لذت دنیا رو ببرید. بواه گاد آف وار رگ پی سی آف سپتام داشتم اینتون تاریخ ها رو دقیق میزنه اصلا دقیق. Available for pre-order. بید pre-order کن وولانگ سول اساید. او اینو فکر نمی کنم الان بدن. اینو فکر نمی کنم. سربازان و افراد رسمی مردم از گرسنگی دارن به غذا خورد به دزدی افتادن. Perhaps this is heaven's way of lamenting the state of the land. آه شاید این راهیه که خدایان میخوان وضعیت این مملکت رو نشون بدن که چقدر تفرقه بین مردمه و خاک بر سرشون. این یه بازی جدیده. این سول اساید نیست اصلا. چه ربط داره؟ حاجی این چیه؟ داینستی واریورز نگاه کن. یا خدا مثل این داینستی واریورزه. ولی یه چیز جدیدیه. نسل جدید شد. چقدر گرافیکش بالا رفته. جالب شد. در دورانی از آشوب هو 300 نفر کشته شدن 2025. نه خوب بود. این بازی واقعا نیاز داشت کم گرافیکش بره بالا. این کیه؟ ماما I think I was dreaming. ای ماما فکر کنم داشتم یه رویا میدیدم. چه رویایی؟ We were really transported to Miraland. ما اومدیم به میرالند. The path of a stylist is never easy. اوه این چقدر شبیه اون بازی است. So, are you ready for it? از این بازی آنلاین باشه. Ready. الان ملت دیسلایک فوش رو تعمل کنید تعمل کنید. بعد دوستان دختران عزیزم باید یه مقدار بازی داشته باشن. آره باور کن کل نمایشه رو خلاصه میکنن توی این. بشین نگاه کن. نه آره این چی بود این بازیه؟ کنکور رد شد. او مای گاد اصلا فکر نمی کنم پلیستیشن بتونه هم چیزی بسازه. و تابستون یه دوال سنس اج میزنیم تو گوشش به خاطر این بازیه. آره خوبه گرافیکش چقدر رویاییه.
خیلی هم وقت نموند. الان ما نیم ساعت نگذشته واقعیتش بدونم چقدر گذشته. Is it you who pursues infinity? Infinity نیکی تست این کیو سه فکر کنم بازی آنلاین باشه تقریبا چون که تست کنیمش. Stars. اوه این یه بازی دیگه است. I have seen the miracles you so claim. من اون معجزه هایی که میگی رو دیدم. آجی این چیه؟ این بازی ها چیه که ما اصلا خبر نداشتیم ازش؟ من برای مرحمت آنها دعا میکنم اما فایده ای نخواهد داشت. سورز لایک که هرچی هست اتفاقای جالبی داره رخ میده. We would emissaries grant us the forgotten miracles. Rain fire from above. This desolate flame needs a sprinkle. چقدر جدید و متفاوته. Remember. No matter what happens. یادت باشه مهم نیست چه اتفاقی بیفته. ما به این دنیا خیانت نکردیم. آنتارا. Ballads of Antara. اشعار آنتارا 25. آفرین. جالب بود. بازی PS VR. ای بابا خیلی بازی مهمه برای VR. ببین گرافیک فقط چیه. این بازی مهمه یکی از شاخه‌های وی آر پلی‌استیشن وی آر. I thought I could be a hero. فکر می‌کردم می‌تونم یه قهرمان باشم که بتونم اون رویا رو که نفرین رو بشکنم. از سازندگان واکینگ دد. ای بل بازی جدید اونا بود پس آن یادم نبود. شک نکنید عالیه. آه پلیستیشن از وی آر اصلا ساپورت نمیکنه، فراموشش کرده. من اگه دارم میدونم چقدر ساپورت داره میکنه. یه مدار افت فریم داره ولی فکر کنم به خاطر وی آر بودنشه. این اگه تو وی آر باز کنیم چی بشه؟ The poison in my veins begs me to kill. این استودیو استاد ویارش چه چیزایی داره پسر. عملا یه با اسکایریمه. قدرت خدایان ما بی غیر قابل اندازه گیریست. نظر مثل مبارزاتش هم خیلی دقیقه. باید دفاع کنیم و پری کنیم و یه جیز قطع صورت. امیدوارم این only monsters do. پاییز 2024 بسیار عالی. گرافیکش بسیار بالاست برای بازی وی آر. ایوه این خوب بود. خوشتیمانه به قدرت از وی آر ادامه پیدا میکنه. بازی بعدی قرن بیستم چه بازی میتونه باشه؟ ایلینه. باور کن دقیقا قرن بیستم ایلینه. این ایلیان ها رو که بکنم معرفش کرده بودن. آره بله یه چیز تو مایه های بازیه چیزه. چه بازی بسر چه بازی رو آوردن برای پلی‌استیشن وی آر. ایلیان روگ. بله این قراره برای کوست هم بیاد برای پلی‌استیشن وی آر هم بیاد. هالیدی 2024 بسیار عالی. دو تا بازی درجه یک تا الان برای وی آر. ساپورت ادامه دارد با قدرت. سلام به همه، من شان بنسون. من به استیت آف بلیک اومدم تا چیزای جدید بهتون معرفی کنم. چی شد؟ یه پی وی پی شوتر، یه بازی پی وی پی شوتر مارول. چیه به نظرتون؟
این باز موبایلی هست. خیلی طرفدار پیدا کرده. یه مقدار برای من جالب پیسه. اینکه داری فورتنایت بازی میکنی. آره خوبه که میاد. اینو خواستم بیاد. ببین اینم اینه اوورواچه ولی با کاراکترهای مارول و سوم شخص. آه بعد جا اول شخص میشه. بعد از کاراکترهاشو نمیشناسن. اینا مال اکس منه دیگه فکر کنم. این هم بکنم مال گاردینز آف گالکسی. اسپایدرمن. چه آرت استایلی هم داره. Marvel Rivals. Okay, let's see how mankind has conquered space. خب این یه کاراکتر سورپرایزی الان اسمش که آیرون من؟ نه. اینا پلی استیشن اکسکلوسیو، این لباس مخصوص پلی استیشنه. خب این هم باز سولزی خرکی است. این اون که عجیب غریب بود اصلا نمی‌فهمم چیه. چقدر سولزی داریم پسر. این اون نیست، نه نیکسی دیگه. این لاست سول اسایده؟ فکر نکنم. چی؟ Where the winds meet، جایی که باد به هم میرسد. در حال ساخت برای پلیستیشن 5. بسیار معمولی. این دیدی یعنی کیف کرد. Hello friends and fans. Ballistic Moon. I'm super excited to welcome all my pals back to the annual Black Winter Getaway. Until dawn. No step PC. Nice one. You can't hide from me, Michael. Oh, you go down. Until dawn. No step PC. Bad PlayStation 5. که با Unreal Engine 5 مثل که بازسازی شده. جالبه. We're all still here together. اونایی که رو PC هستید بدونید که این بهترین بازی اون استودیو است. بعد از اون دیگه بازی خوب کوئری تا حدی خوب بود ولی این بهترینشه. Let's make this one trip we will never forget. نسخه قبلیش با موتور دسیما ساخته شده بود، حالا با آنریاله. مایک، امیلی، ما چون بازیش کردیم که برامون فرق نمیکنه. اونایی که بازی نکردن براشون میتونه خیلی جالب باشه این بازی. این هم احتمالاً اکتبر میاد چون هالووینه. اکتبر سگه که بدم میاد از این زنی که جسیکا. خب چرا همه چیزا داری لو میدی؟ ولی بازی خوبیه، قطعا بازیش کنید. اونایی که رو پیسیان، اونایی که بازی اینجوری دوست دارید، خیلی جالبه داستانش. انتخابایی که میکنید تاثیر داره. پاییز 2020 هم اکتبره، مهر و آبان. اوه پت آف اگزایل 2. اوه جالب شد. این یه بازی مثل دیابلو. ولی فری تو پلیه. خیلی به نظر من بهتر از دیابلو هم هست.
But each day to send into madness. Famine and plague besiege us. The very earth is being poisoned. The Count's men, once our protectors, have turned us. And now they come for me. Allora, una guadagno un male male così. حالا حال کن دست با قد شدن و کیفیت انیمیشن ها رو ببین. بخواه نگاه کن چجوری؟ اینه ای من دکمه های پلسیان این رو من بخواه اصلا تخریب پذیر دست با رو ببین. خیلی این خوبه. اگر بعدیش که فری تو پلی نمیتونه انتظارش توشی راحت بشه بازش کرده بعد پول توش خرج کنی. کاوچ کوآپ مگه میشه؟ یعنی بشینید روی صندلی دو نفره با هم برید جلو. خیلی جالبه. شاید یه نسخه بدون نسخه پولیه. کراس پلی. کراس پروگرشن یعنی میتونی رو پی سی که داری بازی میکنی شبش بری رو پلی استیشنت با پلی استیشن پورتالت لم بدی بازی کنی. این خیلی بازی خفنه. ما حتما بازیش میکنیم. ارلی اکسسش به زودی میاد اواخر 2024. هنوز نیومده. ولی خب اینکه ارلی اکسس رو PS5 داره میاد یه چیز جدیده. پلی‌استیشن 5 هیچ وقت ارلی اکسس قبول نمیکنه. سایلنت هیل؟ بله بله بله. I'm sorry. فقط امیدوارم نگه پاییز 2024. این دیگه بعد تو تابستون بیا. من گم شدم دنبال تپه خاموش میگردم. بهتر ازش دور باشی. این شهر یه چیزی توشه که یه مشکلی داره. نه جالب شد. و اینجا خطرناکه؟ شاید. باشه باشه حواسمو جمع کن. نه دروغ نمیگم واقعا میگم. واقعیتش برای مهم نیست که خطرناک باشه یا نه. اینه معما رو باید حل کنیم. این تریلر سایلنت هیلیه. نه رو تو نباید اینجا باشی. قراره برینیم به خودمون حاجی. I'll be good, I promise. مشکلی برام پیش نمیاد. قول میدم. بهش بگو من مشکلی پیش نمیاد برام. No. Please. کی میاد؟ الان میگه فال 2024 حسام خورد میشه. اکتبر. اینا همش برای هالووینه. اکتبر میشه مهر. چی؟ بعدش هم یه نمایشه به اسم سایلنت هیل ترنس میشه. بازی بعدی کپکام احتمالاً مانستر هانتر وایلدز. گیم پلی کامل. برو ببینیم چیه. ببینم گرافیکش چجوری ساختن. افزایش انیمیشن صورت داریم. امیدوارم با این نسخه من بتونم ارتباط برقرار کنم. کپکام تقدیم میکنم. گرافیک بسیار بهتر شده. چقدر موسیقی ها فضای هورایزنی داره. خوشمان آمد. چیزای عجیب غریبیه توش. Now to lead it away from the pack. We'll make for the desert.
سنگ زد تو کله جونوره. اونگارم 60 فریم باشه. اینجا 30 فریم الان. قشنگ نمور از دراگن زوگمار هم تو سر میبینیم و میزنه که نگاه کن زبون یارو رو داشته باش. خوبه خوبه این چیزه خوبه چیز جالبه. وای خودشون به جون خودشون افتادن. پری میکنه بازیکن و من تو رو به عنوان شکارچی اصلی انتخاب میکنم. همین کوآپ بودنش زدار به نظرم. یعنی اگه کوآپ باز نکنید بعضی از کارها رو نمیشه انجام داد. واه دهنشو نگرداش. این مقدار به نظرم باید 60 فریم باشه. این گرافیکه میتونه 60 فریم باشه. 2025 امیدوارم حداقل پلی‌استیشن 5 پرو 60 فریم باشه. افرادی که اون دو تا بازی قبلی رو بازی کردن سیو دیتا شون بهشون جایزه میده. پلی‌استیشن استودیوز چی داریم پسر؟ بیشتر از نیم ساعت شده. یس حالا کاراکتر جدید دوال سنس رو ببین. بیایید تا بهتون نشون بدم. سر بزنی الان میگه رایگانه چی قضیه اینا؟ پولی هم باشه من میخرم فرق نمیکنه. پلیستشن وی آر که ننوشته پر بذاره. من اون رسکیو میشن من آخه بازی نکردم که بدونم این اونه یا ایکس جدیدیه. عالی ببین چه چیزایی بهش حساب شده. قدرت های جدید سیر آه نیتن دریک جری وای فکر کنم آپدیته. پلپه دلپه پلیستیشن 5 باور کن آپدیته. برید همین الان بازی کنید. الان میخواد سپرایزمون کنه. چقدر بوس فایت. اینا چه بازیاییه؟ من شما کنم چه بازیاییه؟ کریتوس این رایگانه. قول میدم این رایگانه. نمیدونم بذار ببینیم چیه. استروبات رسکیو منشنه؟ استروبات رسکیو منشنه؟ من میشه هم چیزی. Coming to PS5 September 6, 2024. اوه تو شهریور میاد. پلی‌استیشن 5 پرو تو شهریور میخواد بیاد. Be sure to visit PlayStation blog for more games you just saw. PlayStation 5 Pro 6 September. تاریخ عرضه PlayStation 5 Pro رو الان دیدید شما. This global celebration runs through June 12th.
with deals on PlayStation Store, great new content. ما هم توی پادکست بعد از این برنامه ما میایم صحبت می‌کنیم در آتش که چه چیزایی میتونید بخرید که خوب باشه براتون، قیمتا و اینا. کنکورد عالی بود. داینستی واریرز جالب بود. ویارا بازه خوبی بود. خب بچه ها نمایش با هم دیگه دیدیم، کنکورد میام اونجوری گفتم خیلی خوب بود. حالا اینا رو بیشتر توی پادکستمون صحبت می‌کنم، نمی‌خوام این واکنش بحثی رو نگه داشتم. خیلی نظراتتون رو برام بنویسید توی کامنت ها و تا یه سری از امری گیم شو خدافظ.